سڀ کان پهريون سيڪريٽري سائين ارشاد نامي اهو دوستن کي ڀليڪار به چئي ۽ پنهنجو شعر به پڙهي. اچي ڪا ڀت ڪري بدمعاشيء تي. ڪاش! مينهن وسن ڪا ٻوڏ اچي ڪا ڀت ڪري بدمعاشيء تي ۽ لڙهي وڃن سور سمورا ۽ ساز وڄن ساڀيائن جا. ٻي هڪڙي ننڍڙي ڪوشش آ ته ڪاش ڏينهن تپي ڪا لڪ لڳي. ڪاش ڏينهن تپي ڪا لڪ لڳي ۽ لڱ سڙي لوڀ جو. ڪاش ڏينهن تپي ڪا لڪ لڳي ۽ لڱ سڙي ڪو لوڀ جو، ڪو ساهه کڻي سک جو ۽ حق ملي حقدارن کي. آخري هڪڙي ڪوشش آ ته ڪاش چڻگ دکي ڪا باهه لڳي. ڪاش ڪا چڻگ دکي ڪا باهه لڳي ۽ ڪک سڙن ڪانئر جا. ڪاش چڻگ دکي ڪا باهه لڳي ۽ ڪک سڙن ڪانئر جا ۽ مرڪي پئي مٽي ۽ نعرا لڳن نينهن جا. ڇو ته هميشه اهي جيڪي شيون هونديون آهن جڏهن مينهن ٻوڏ ڪا باهه اهي ڪڏهن حقدارن جا ڪنهن غريبن جا مسڪينن جا ئي اجها ساڙينديون آهن ته چوندا ته اهڙيون شيون سڙن اهڙيون شيون ٻڏن جن سان هن معاشري ۾ جيڪا سا بگاڙ ٿو اچي پيو ۽ هن وقت ڪارروائي جي لاء مان وري مائيڪ ڏيندس پنهنجي دوست تاج سروهي کي. مهرباني ادا هي هيو سائين ارشاد نامي ۽ ان جي ڪري هن کي سڀ کان پهريون وارو به ڏنوسي ته هي ميزبان به هيو اڄوڪو تنهن جي ڪري حقيقت ۾ ائين آهي ته جنهن جي هٿ ۾ پهريون مائيڪ هوندي آهي پهريون شعر اهو پڙهندو آهي تنهن جي ڪري سڀ کان پهريون مان پنهنجو شعر پڙهان ان کان پوء ٻين دوستن کي دعوت ڏيون ٿا مان ڪجهه بيت آهن جيڪي تازو مان پنهنجي وال تي به رکيا ۽ موقعو ملي ويو آهي اڄ ته پڙهي ٿا ڇڏيم مانيء ڳڀي ڪاڻ روئي روئي ٻار، مانيء ڳڀي ڪاڻ روئي روئي ٻار، ڏئي سمهيا ميار ساري هن سماج کي. در در هڻي سين جي ڦرن ٿا فقير، در در هڻي سين جي ڦرن ٿا فقير، شاهه انهن جي لڪير ڀريل ناهي ڀاڳ سان. جڏهن هن جوء ۾. جڏهن هن جوء ۾ موٽي ايندو بهار، جڏهن هن جوء ۾ موٽي ايندو بهار، سارو هي سنسار ويندو سڄو واسجي. ولر ڪري وانء تي پکي جيئن وڃن، ولر ڪري وانء تي پکي جيئن وڃن، اسان ائين اچن سارون سڄڻن جون. منهنجي خيال ۾ بس ڪافي آهن ايترا وري ڪنهن ٻئي موقعي سان پڙهنداسين هينئر آئون گذارش ڪندس پنهنجي ڀاء الطاف کي ته اهو پنهنجو شعر پڙهي. غزل عرض آ. خوبصورت خطائون ڪري ماريو. خوبصورت خطائون ڪري ماريو. تو ته نازڪ ادائون ڪري ماريو. خوبصورت خطائون ڪري ماريو تو ته نازڪ ادائون ڪري ماريو. مان ڳرڻ ٿو گهران دل خوشيء سان چري. مان ڳرڻ ٿو گهران دل خوشيء سان چري، تو ته ناحق سزائون ڪري ماريو. تير دل ۾ هنئي اکڙين مان اڃي. تير دل ۾ هنئي اکڙين مان اڃي، تو ته ظالم نگاهون ڪري ماريو. مان ته پنهنجي پگهر ۾ مريون ٿو مران، مان ته پنهنجي پگهر ۾ مريون ٿو مران، بي سبب تو هلائون ڪري ماريو. ڪيئن جيئين ٿو پيو هيڪلو ڳوٺ ۾، ڪيئن جيئين ٿو پيو هيڪلو ڳوٺ ۾. تو پڇائون پڇائون ڪري ماريو. حال هيڻو اڳي ڪونه منهنجو هيو. حال هيڻو اڳي ڪونه منهنجو هيو. تو ته جيئري جفائون ڪري ماريو. اوچتو اوچتو ويس ڪارا ڪري. اوچتو اوچتو ويس ڪارا ڪري. تو ته ڪاريون گهٽائون ڪري ماريو. ساهه ويساهه ۾ ئي منجهي آ پيو. ساهه ويساهه ۾ ئي منجهي آ پيو. سار پل جون صدائون ڪري ماريو. تو به جيڪا ڪئي غير کلندا رهيا. تو به جيڪا ڪئي غير کلندا رهيا. هر جڳهه تي گلائون ڪري ماريو. ڪيئن مرندو اڪيلو هي راجا چريو. ڪيئن مرندو اڪيلو هي راجا چريو. تو ته سڀ سان صلاحون ڪري ماريو. خوبصورت خطائون ڪري ماريو. تو ته نازڪ ادائون ڪري ماريو. اوهان دوستن جي وڏي مهرباني. وڏي مهرباني. هاڻي آئون گذارش ڪندس محترم عبد نوناري صاحب کي ته اچن پنهنجو شعر پڙهن. مان هر روز جيان ٿو. نثري نظم آ. مان هر روز جيان ٿو مرڻ جي ڪاڻ. پر موت الائي ڇو مون کان دور ٿيندو ٿو رهي. زندگي مون لاء عذاب بڻجي پئي آهي، عذاب به اهڙو، جنهن جو ڪو به دارون دوا ناهي. مون کي ڪوئي به اهڙو طبيب نٿو سجهي، جنهن کي پنهنجي طبيعت ڏيکاريان ۽ پنهنجي دردن جو علاج ڪرايان ۽ پنهنجي دردن جو علاج ڪرايان. هن ظالم سماج ۾ هر فرد جي هٿ ۾ خنجر آهي، جيڪو هر درد مند جي ڦٽن کي پيو ڪوري ٿو. مان پنهنجي ڦٽن کي روز لڪايان ٿو، پر هي ظالم مکيون ۽ مڇر، وڏيرن، جاگيردارن ۽ قوم جي اڳواڻن جيان منهنجي ڦٽن کي ڪوري رهيا آهن. هڪ ته منهنجي جسم مان سمورو رت هي ٽيڪس چور مافيائون مختلف طريقن سان چوسي نپوڙي رهيون آهن ته ٻئي طرف سياستدانن جا سکڻا اعلان منهنجي اندر کي ڪپي ڪوري رهيا آهن. يا خدا هاڻي مون کي موت ڏي. منهنجي خاڪي وجود کي خاڪ سان ملائي منهنجي روح کي آزاد ڪر. منهنجي روح کي آزاد ڪر. اسان جو پيارو. يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا رسول. ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي نوراني چهرو ڏسي اکڙيون پون ٺري. نوراني چهرو ڏسي اکڙيون پون ٺري. سنڌ کان مدينو ايڏو پري پرين ته ناهي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي. ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي. هر شيء ڏني اٿئي ڪجهه به نه ٻيو گهرجي. هر شيء ڏني اٿئي ڪجهه به نه ٻيو گهرجي. پنهنجي ڪرم سان پيارا مون کي ڇڏيو وڌائي تنهنجي اڳيان ديدار وڃ ڪرائي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي نه آهي. تنهنجي عشق هن اندر ۾ ديرا ڪري ورتا. تنهنجي عشق هن اندر ۾ ديرا ڪري ورتا. سڪڙي تنهنجي سهڻا جسم ڇڏيو پچائي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي نه آهي. ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي نه آهي. تنهنجي ثنا پڄايو بلندين تي آ حفيظ کي. تنهنجي ثنا پڄايو بلندين تي آ حفيظ کي. تنهنجي ثنا سواء حفيظ ڪجهه به ناهي. تنهنجي ثنا سواء حفيظ ڪجهه به ناهي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي. ٻيو ڪجهه کپي نه سائين ديدار وڃ ڪرائي. تنهنجي اڳيان اچڻ جو مسئلو به ڪوئي ناهي. تو رلايو اجايو، وقت آ منهنجو تو وڃايو اجايو. خواب ڏيکاريا هيئي اهڙا، خواب ڏيکاريا هيئي اهڙا، جو پاڻ کي پئي ٺاهيو اجايو. ڏٺل ته رڳو مون کي هو پنهنجو در، ڏٺل ته رڳو مون کي هو پنهنجو در، گهر پنهنجو تو ڇو ڏيکاريو اجايو. ڏٺل ته رڳو مون کي هو پنهنجو در، گهر تو پنهنجو ڏيکاريو ڇو مون کي اجايو. دنيا جي لاء هي هيو مڙئي ڏيکاء، دنيا جي لاء هي هيو مڙئي ڏيکاء، ڪهڙي خبر هئي ٿيندو اهو اجايو. سفر زندگيء جو آهي ڪيڏو طويل، سفر زندگيء جو آهي ڪيڏو طويل، زندگيء ڀر لاء پاڻ ڪيرايو اجايو. مهيسر ميار ڏي پنهنجي قسمت کي، مهيسر ميار ڏي پنهنجي قسمت کي، پرين توسان خدا ڇو ملايو اجايو. ڪيڏو مون کي تو رلايو اجايو، وقت آ منهنجو تو وڃايو اجايو. وڏي مهرباني. مهيسر ميار ڏي پنهنجي قسمت کي. هتي طارق مهيسر طارق مهيسر کان پوء آئون گذارش ڪندس سائين گلبهار ڪٽوهر صاحب کي ته اچن پنهنجو شعر پڙهن. بسم الله الرحمٰن الرحيم سڀني دوستن کي السلام عليڪم حق موجود سنڌي. اسان کي راهن رولي ڇڏيو آ. اسان کي راهن رولي ڇڏيو آ. اوهان جي نگاهن رولي ڇڏيو آ. اسان کي راهن رولي ڇڏيو آ. اوهان جي نگاهن رولي ڇڏيو آ. مٽيء جي مٺ ۾ ٿيل قيد. مٽيء جي مٺ ۾ ٿيل قيد ڪجهه يار ساهن رولي ڇڏيو آ. خوشحال هاسين آزاد هاسين. خوشحال هاسين آزاد هاسين غيرن جي ڪاهن رولي ڇڏيو آ. سادا هئاسين نه سمجهي سگهياسين. سادا هئاسين نه سمجهي سگهياسين منافق ٻانهن رولي ڇڏيو آ. سادا هئاسين نه سمجهي سگهياسين منافق ٻانهن رولي ڇڏيو آ. زندگيء جي خواهش ۾ ياسين دعائن ۽ دوائن رولي ڇڏيو آ. اسان کي راهن رولي ڇڏيو آ. اوهان جي نگاهن رولي ڇڏيو. جڏهن زلفن کي ڇوڙي ٿي. خاص طور تي تو ڏي سالار صاحب ڏي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي دل جا طاق ٽوڙي ٿي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي دل جا طاق ٽوڙي ٿي. ڪينجهر جهڙن نيڻن ۾. ڪيئي عاشق ٻوڙي ٿي. ڪينجهر جهڙن نيڻن ۾ ڪيئي عاشق ٻوڙي ٿي. نازڪ من مرجهائي ٿو. نازڪ من مرجهائي ٿو. منهڙو مون کان موڙي ٿي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي. دل جا طاق ٽوڙي ٿي. چوڏس مهڪارن جي خوشبو. چوڏس مهڪارن جي خوشبو. من آڳر تي ڊوڙي ٿي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي. اڏاري وار فضائن ۾. اڏاري وار فضائن ۾، رخ گهٽائن جا موڙي ٿي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي. وکري وکري ٿو وڃي، وکري ٿو وجود وڃي انور. نظرن جا تير کوڙي ٿي. جڏهن زلفن کي ڇوڙي ٿي، دل جا طاق ٽوڙي ٿي. وڏي مهرباني. هي پل ۾ پهر ۾ ڪا زندگي هي ڪن جو جيون عيش عشرت ۾ هو ڪن جو جيون عيش عشرت ۾ هو ذلت ۾ زهر ۾ ڪا زندگي هئي سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي پل ۾ پهر ۾ ڪا زندگي هي ڍولي بدران ڍڳي سان پرڻيائونس ڍولي بدران ڍڳي سان پرڻايائونس قيد ۾ قهر ۾ ڪا زندگي هئي قيد ۾ قهر ۾ ڪا زندگي هئي سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي پتو ئي نه پيو هو ڪيڏانهن هلي وئي پتو ئي نه پيو هو ڪيڏانهن هلي وئي ديد ۾ در ۾ زندگي هئي پتو ئي نه پيو هو ڪيڏانهن هلي وئي ديد ۾ در ۾ زندگي هئي سک ۾ سفر ۾ زندگي هي ٻار ڪنهن جا ٻئي ملڪ پڙهڻ ويا ٻار ڪنهن جا ٻئي ملڪ پڙهڻ ويا فيس ۾ فڪر ۾ ڪا زندگي هئي ٻار ڪنهن جا ٻئي ملڪ پڙهڻ ويا فيس ۾ فڪر ۾ ڪا زندگي هي ايوانن ۾ ته هئا جام هزارين ايوانن ۾ ته هئا جام هزارين اڃ ۾ ٿر ۾ ڪا زندگي هئي ايوانن ۾ ته هئا جام هزارين ايوانن ۾ ته هئا جام هزارين اڃ ۾ ٿر ۾ ڪا زندگي هئي سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي بک بيماري بدحالي بيروزگاري بک بيماري بدحالي بيروزگاري گهٽي ۾ گهر ۾ ڪا زندگي هئي گهٽي ۾ گهر ۾ ڪا زندگي هئي دور جي ديدار لئه ڪو پئي سڪيو دور جي ديدار لئه ڪو پئي سڪيو ڀاڪر ۾ ڀر ۾ ڪا زندگي هئي دور جي ديدار لئه ڪو پئي سڪيو دور جي ديدار لئه ڪو پئي سڪيو ڀاڪر ۾ ڀر ۾ ڪا زندگي هئي سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي. ناڻو ئي ناڻو ڪن جو ايمان هو. ناڻو ئي ناڻو ڪن جو ايمان هو. شڪر ۾ صبر ۾ ڪا زندگي هئي. سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي. تلاش يار ۾ ڪن ڪيڏا ڪشالا ڪيا. تلاش يار ۾ ڪن ڪيڏا ڪشالا ڪيا. مسجد ۾ مندر ۾ ڪا زندگي هئي. مسجد ۾ مندر ۾ ڪا زندگي هئي. تون ته روز پيو مديني نمازون پڙهين. تون ته روز پيو مديني نمازون پڙهين. بک ۾ ڀر ۾ ڪا زندگي هئي. تون ته روز پيو مديني نمازون پڙهين. بک ۾ ڀر ۾ ڪا زندگي هئي. سفر ۾ سک ۾ ڪا زندگي هئي. ڪن جي ڪتن جا به علاج ٿيندا رهيا. ڪن جي ڪتن جا به علاج ٿيندا رهيا. مرض ۾ محشر ۾ ڪا زندگي هئي. سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي. سک ۾ سفر ۾ ڪا زندگي هئي. پل ۾ پهر ۾ ڪا زندگي هئي. غزل جا چند شعر آهن صدر صاحب جي اجازت سان اوهان جي سماعتن جي نظر ڪندس. من جا. سڀ من جا سڀ منٺار مري ويا. من جا سڀ منٺار مري ويا. حب رکي حبدار مري ويا. من جا سڀ منٺار مري ويا. حب رکي حبدار مري ويا. چمچن ۽ چٻرن جي وچ ۾. چمچن ۽ چٻرن جي وچ ۾ تنهنجا تابعدار مري ويا. چمچن ۽ چٻرن جي وچ ۾ تنهنجا تابعدار مري ويا. سهڻي توکي لهرن لوڙهي. سهڻي توکي لهرن لوڙهي. سورهن ئي سينگار مري ويا ۽ وهه واه جي واچوڙن وچ ۾. واه واه جي واچوڙن وچ ۾ شاعر جا ويچار مري ويا ۽ سردارن جا سردارن جي لاشن سان گڏ سردارن جي لاشن سان گڏ خوني سڀ تڪرار مري ويا. سردارن جي لاشن سان گڏ خوني سڀ تڪرار مري ويا. هي ٿورو توجه چاهيندس. مٽي مٺي ماني ٿي پئو. مٽي مٺي ماني ٿي پئو. بکن تي ڪنڀار مري ويا. مٽي مٺي ماني ٿي پئو بکن تي ڪنڀار مري ويا. Thank you. زندگيء جون صدائون کڻي اوهان جي گهٽين کان پري ٿا وڃون. ڏکن جو اڪيلو کڻي قافلو. ڏکن جو اڪيلو کڻي قافلو غمن جي پڙن کان پري ٿا وڃون. اسان حال پنهنجا نماڻا ڪري، اسان حال پنهنجا نماڻا ڪري، کڻي دل دڳن کان پري ٿا وڃون. اوهان جي حوالي هي عاجز ڪري، اوهان جي حوالي هي عاجز ڪري، اسان ئي چمن کان پري ٿا وڃون. اوهان جي اکين کان پري ٿا وڃون، الا پوپٽن کان پري ٿا وڃون. مهرباني. ۽ ڏاڍي سٺي روايت آهي اها. ۽ ٻيهر انهي کي سنڌي ادبي سنگت روايو ڪيو آهي انهي لاء سڄي سنڌي ادبي سنگت جيڪا آهي کيرون لهڻي ۽ سڀني دوستن کي مان انهي مبارڪباد ٿو پيش ڪيان. آء اکين ۾ ٿي 20، واري آئون ڍڪيان، ٻيو نه ڏسئي ڏيهه، مان ئي پسانء منهنجا پرين. Thank you. هيء ادبي ويهڪ اهي يا مشاعرو آ ان جي صدارتي خطاب ۽ ڪو شعر وغيره سائين کان ٻڌنداسين جيڪو اڄوڪي پروگرام جي صدارت ڪن ٿا سائين پروفيسر امير گل ڪٽوهر صاحب جن. مون کي توهان صدارت ڪرائي آهي حالانڪه جتي ٻيا ڏاڍا سٺا سٺا شاعر ويٺا آهن اديب ويٺا آهن اهو ڪندا ته بهتر آهي بهرحال هي ادبي سنگت واقعي هڪ هڪڙو سکيا گهر آهي مون کي ياد آهي ته سيونٽيز جي دور ۾ فيڊرل ڪيپيٽل ايريا ۾ اتي فليٽ آ پهريون پهريون دفعو مان ادبي سنگت جي گڏجاڻي اتي اٽينڊ ڪئي هيم جنهن جي صدارت سائين ملڪ نديم ڪئي هئي ڊاڪٽر ملڪ نديم ڊاڪٽر ملڪ نديم ان زماني ۾ هلال پاڪستان ۾ سب ايڊيٽر هوندو هو اتي اسان وياسي پوء انهن چيو ته دوست سائين ملڪ اچي ته پوء ٿا گڏجاڻي شروع ڪيون ۽ پهرين دفعي جڏهن مان ويو هوم ته منهنجا هٿ پير ڏڪن پيا، عمر به ننڍي هئي ۽ پهريون دفعو مان ڪنهن ادبي گڏجاڻي ۾ ويم ويو هوم ته پوء وري جڏهن ٿورو ڳالهايوسي ٿورو اعتماد بحال ٿيو ائين ئي اعتماد بحال ٿيندو ويو ۽ ماڻهو سکي ٿو پيو اهڙن محفلن مان. سکر ۾ مون کي ياد آهي منهنجو هڪڙو شاگرد هو اويس ساگر سومرو اهو پوء ان مون کي چيو سائين مان ادبي کي جوائن ٿو ڪرڻ چاهيان ڪهڙي پوء مان وٺي ويومانس اتي بشير منگي صاحب وٽ مرحوم وٽ اسان يار هو پوء ان ادبي سنگت ۾ گڏجاڻي شروع ٿينديون هاڻي ان جو هڪڙو ڪتاب شاعري جو اچي ٿو پيو ها ۽ ترقي پسند تحريڪ ۾ هن جو هڪڙو وڏو رول رهيو آهي ۽ سنڌي اديبن کي گڏ ڪرڻ سنڌي اديبن جي يا سنڌي ٻولي جي لاء پاڻ پتوڙڻ يا ون يونٽ جي خلاف به جيڪي اديب ها انهن وڏو ڪردار ادا ڪيو يا مختلف وقتن تي به جيڪي سنڌي ٻولي تي يا سنڌي ماڻهن تي معاملا آيا ته ان ۾ سنڌي ادبي سنگت پنهنجو پاڻ نڀايو ته توهان کي جس هجي ۽ هيترا دوست گڏ ٿيا آهن مان پهريون دفعو ڪنهن ادبي محفل ۾ ايترا ماڻهو گڏ ٿيندي ڏٺا آهن. سکر ۾ گڏجاڻيون ٿينديون هيون ادبي سنگت جون. سائين ادل سومري جي گهر تي مان انهن ۾ به شريڪ ٿيو آهيان ۽ بشير ٻئي ٻه گروپ هوندا هئا اسان وري ٻنهي پاسي ويندا هئاسي پوء وري ٻئي اسان تي پوء ٿورو شڪ به ڪندا هئا ته جاسوس نه الائي ڇا ۽ هتي به اسان جو ساڳيو ئي رول آهي. توهان سان ويٺا آهيون قربان منگي وارن وٽ ويندا آهيون پوء جڏهن جڏهن شڪ ٿيو ته پوء ڏسنداسين سو ها سو بس صحيح آهي نه ڪڍنداسين زوري هلائينداسين ها مسئلو نه آهي ته هي هڪڙا سکيا گهر آهن جنهن ۾ ماڻهو کي سکڻ جو وڏو موقعو ملي ٿو پيو ته دوستن کي رڳو هڪڙي گذارش آ ته شاعري تي زور نه ڏين ۽ ادب جون ٻيون صنفون به آهن. ۽ شارٽ اسٽوري آ، ناول آ، ناول جو ڪو ٽڪرو يا ان ٽائيپ جا ۽ شاعري ۾ به رڳو غزل ناهي. رڳو آزاد نظم به ناهي، ٻيا جيڪي ٻيون جيڪي صنفون آهن، وائي آ، ڪافي آ يا پنجڪڙو آ ۽ مون کي ته نالا به نٿا ياد اچن گهڻا ها نه ته اهي اهي به ٺاهي اچن ته جيئن جيڪي ٻيا موجهڙا جيڪي ماڻهو آهن انهن کي خبر پئي ته يار هيء به صنف هڪڙي آهي ته ان ۾ هڪڙو نواڻ ايندي ته اها هڪڙي ڏاڍي سٺي ڳالهه ٿيندي. ان ۾ نوان جيڪي اسان جا دوست آهن انهن کي اتساهه ملندو ۽ اهو به ان طرز تي شاعري ڪندا يا انهن کي انهن صنف جي خبر پوندي. دوستو مان الاهي ڊيگهه ڪري ويم هاڻ هڪ اڌ شيء آهي اها مان توهان کي ٻڌايان ٿو پيو. فرمائشي گيت نه ڳائيندس. ها فرمائشي گيت نه ڳائيندس هار کي جيت نه ڳائيندس. فرمائشي گيت نه ڳائيندس هار کي جيت نه ڳائيندس. زميني خدا ڀل طاقتور هجن منصور جي ريت نڀائيندس. ٻيو هڪڙو آهي اهو ٿورو هجي اجازت ته منهنجي دل ۽ دماغ وچ ۾ ها منهنجي دل ۽ دماغ وچ ۾ ٽين مهاڀارت جي لڙائي هلي پئي. دل چئي ٿي چئي ڏي، دل چئي ٿي چئي ڏي، ڪفر کي ڪفر چئي ڏي، ڏينهن کي ڏينهن ۽ رات کي رات چئي ڏي، ڪفر کي ڪفر ۽ ڏينهن کي ڏينهن ۽ رات کي رات چئي ڏي، چئي ڏي، ڪاڪ کي ڪاڪ ۽ خاڪ کي خاڪ چئي ڏي، دماغ چئي پيو. دماغ چئي پيو مرڻ ٿو گهرين، دماغ چئي ٿو چئي پيو مرڻ ٿو گهرين، گم ٿيڻ ٿو گهرين، سنگسار ٿيڻ ٿو گهرين، بگهڙن حوالي ٿيڻ ٿو گهرين. مان چوواٽي تي بيٺل وائڙي مسافر وانگر ڪڏهن دل جي ڳالهه ٿو ٻڌان، ڪڏهن دماغ جي دهشت پيو سهان. هي ڪهڙا ڪهڙا ماڻهو آهن جيل وڃڻ ۾ فخر ٿا ڀائين. هي ڪهڙا ڪهڙا ماڻهو آهن جيل وڃڻ ۾ فخر ٿا ڀائين ۽ هو ڪهڙا ڪهڙا ماڻهو آهن ۽ هو ڪهڙا ڪهڙا ماڻهو آهن اقتداري محلن ۾ به شرمندا آهن هي ڪهڙا ڪهڙا ماڻهو آهن. ها بس آخري هڪڙو آهي هڪڙو سٺو پرينء کان وسري ويو آهيان ها پرينء کان وسري ويو آهيان ڪائنات مان نڪري ويو آهيان پرينء کان وسري ويو آهيان ڪائنات مان نڪري ويو آهيان زماني جا سٽڪا سهندي آخر طوفان ۾ وکري ويو آهيان توهان دوستن جي مهرباني. وڏي مهرباني اوهان سڀني ها ها سڀ کان پهرين اوهان دوستن جا لک لائق وڏا وڙ. جو اوهان سنڌي ادبي سنگت شاخ خيرپور جي هن دستوري گڏجاڻي ۾ ڪهي آيا آهيو ۽ مان اوهان سڀني جو ٿورائتو آهيان ته اوهان اهڙين سرگرمين ۾ حصو ورتو ۽ اهڙيون سرگرميون ئي معاشري ۾ بهتري جون سبب بڻبيون آهن سو سنڌي ادبي سنگت ۽ اسان جي هميشه ڪوشش رهندي ته اوهان دوستن کي ائين گڏيندا رهون ۽ هن وقت اڃا تقريب جاري آهي اسان جو هڪڙو الاهي سارو خوبصورت فنڪار سالار سنڌي به هتي موجود آهي اسان ان کان به ڪجهه گيت قومي گيت اهي به ٻڌنداسين ۽ جيڪو آهي سو ان کي ورجائينداسين پنهنجي قومي ۽ ڪجهه اڄوڪي پروگرام جي حوالي سان دستوري گڏجاڻي جي حوالي سان ڪجهه قراردادون جيڪي جيڪي دوست پيش ڪرڻ چاهين ٿا انهن کي مان مائيڪ به ڏيندس پر سڀ کان پهريائين مان هڪڙي قرارداد جيڪا اڄڪلهه اسان پهرين فيبروري کان وٺي ايڪيهه فيبروري تائين جيڪو سنڌي ٻولي قومي ٻولي جي حوالي سان جيڪو مهم هلايون پيا ۽ ايڪيهه فيبروري جيڪو مادري ٻولين جو ڏينهن آهي عالمي ڏينهن آ سو اهو به اسان ضرور ملهائڻ جي ڪوشش ڪنداسي پر اڄ هڪڙي قرارداد اگر اوهان سڀ هتي متفق آهيو ته مان پيش ڪيان پيو ته توهان ڇا چاهيو ٿا ته سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏنو وڃي؟ اگر اوهان سڀئي متفق آهيو ته سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏنو وڃي ته چئو. بلڪل ڏنو وڃي بلڪل ڏنو وڃي ۽ اسان جو اهو پرزور مطالبو آ اسان جو اهو ۽ اسان جو اسان وقت جي سرڪار کان اهو مطالبو ٿا ڪيون پيا ته جيڪو آ سو سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو ڏئي ان کي جيڪو جائز مقام آ اهو ڏنو وڃي. سنڌي ٻولي سنڌي ٻولي سنڌي ٻولي. بهترين لک لائق وڏا وڙا. تازو اسان جي سنڌ ۾ ٻه واقعا ٿيا آهن تمام وڏا هڪ نئين ڪوٽ ۾ جيڪو ميرپور خاص ضلعي سان تعلق ٿو رکي اتي به نياڻين سان زيادتي ٿي آهي ۽ ان جو ۽ ٻيو نوابشاهه ۾ پيپلز يونيورسٽيء ۾. ڊاڪٽر پروين رند کي حراسان ڪيو ويو آهي. اسان سمورا مطالبو ٿا ڪيون سرڪار کان ته نياڻين سان جيڪي زيادتيون ٿي رهيون آهن انهن جو ازالو ڪيو وڃي. جيڪي دوست هن سڀ سرڪار کان مطالبو ٿا ڪن اهي سڀ هٿ مٿي کڻي متفق راء سان ته تعليمي ادارن ۾ نياڻين سان ٿيندڙ زيادتين جو سرڪار نوٽيس وٺي سڀ اسان مطالبو ٿا ڪن ۽ ته انهن جو تحفظ فراهم ڪرڻ لاء يقيني بڻايو وڃي ڇو ته جيڪڏهن ائين نه ٿيو ته اسان جون جيڪي نياڻيون تمام ٿوري تعداد ۾ پڙهن ٿيون اهي وڌيڪ ماڻهو اسان جا والدين نه پڙهائي سگهندا. سائين مان هڪڙو عرض رکندس ته دنيا ليول جي وڏي هڪڙي ڳائڻي لتا منگيشڪر جيڪا سر ۽ سنگيت جي وڏي ڳائڻي هئي ديوي هئي اها ديهانت ڪري وئي هن دنيا مان ته ان جو آواز هميشه امر رهندو ان جي لاء اسان سنڌي ادبي سنگت خيرپور شاخ جي طرفان تعزيتي طور منٽ جي جيڪا آهي خاموشي اختيار ڪنداسين هڪڙي منٽ جي خاموشي ان جي هن ۾. پرين پرائي ملڪ ۾ آيس تنهنجي ڪاڻ او پرين پرائي ملڪ ۾ آيس تنهنجي ڪاڻ نه ڪو هو ڪم ڪار نڪي وٺڻو هو ڪو ٻج ڀاڻ مون چيو من محبوب ملي من لهي مانڊاڻ تنهنجو نياپو مليو تو فرمايو پاڻ چئوس هتان هليو وڃي هاڻي جو هاڻ اي سڄڻ سورن ساڻ موٽڻ جي ته ڪئي اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ انهيء ۾ نه ڪو ڪري آسرو پرائي امانت رکيل آهي اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ انهيء ۾ نه ڪو ڪري آسرو پرائي امانت رکيل آهي اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ. اسان توڙ مسڪين ماڻهو مگر ڦرڻا گهرڻا نه آهيون اسان توڙ مسڪين ماڻهو مگر ڦرڻا گهرڻا نه آهيون ڪسو ٿيو پڪو ٿيو جيئن ٿيو جنهن سان ها ڪئي سو نڀايو جيسين دم ۾ دم تيسين جي جسم ڇو ته انگ انگ جي ٻولي ٻڌل آهي اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ انهيء ۾ نه ڪو ڪري آسرو پرائي امانت پيل آ اسان دل کپائي ڇڏي آ اسان جو بيانو وتل آ. ڪڏهن ڪيٺ ڪڏهن ته ملندو پنهنجي شيء جو مالڪ هو ٿيندو. ڪڏهن نه ڪڏهن نيٺ ملندو پنهنجي شيء جو مالڪ هو ٿيندو. سنڀالي رکي اٿم امانت. اسان دل کپائي ڇڏي آ، اسان جو بيانو وطن آ. آخري مصرعو آ. اهو الڪو ٿئي ٿو ڊٻائي، مرڻ کان اڳي شل اچي پئي. اهو الڪو ٿئي ٿو ڊٻائي، مرڻ کان اڳي شل اچي پئي. ٿيا سال آهن سنڀاري، امانت ڌڻيء کي ملي پئي. مان پيرن ۾ سر ڌريندس مهر، مان پيرن ۾ سر ڌريندس مهر، پوء موت کي به ته موڪل آ. اسان دل کپائي ڇڏي آ، اسان جو.